دنيا وڏي آهي، سڄي دنيا نه ڪو اسان سان ملي سگهندي نه ڪو اسين سڄي دنيا سان ملي سگهنداسين، پر جيڪي مليا آهن اهي محبوب آهن، اهي ڀلا آهن، اهي وڇڙن به نه، اهي پري به نه ٿين، اهي الڳ به نه ٿين ۽ اسين به انهن کان الڳ نه ٿيون، هو به اسان کان الڳ نه ٿين. سج چيو، هاڻي آئون وڃان ٿو، ڪو مڙس ماڻهو هجي ته جيڪو آهي سو آئون صبح جو وري موٽي ايندس، تيستائين به رات جو ڪجهه نه ڪجهه روشني جيڪو آهي سو ڪريو بيٺو هجي، جيسين آئون هتان ڪم لاهي وري موٽي اچان. ٻين کي روشني ڏئي اچان ٻي دنيا کي ته ٻيو ڪير ڪونه اٿيو، ننڍڙو ڏيئو هو، ننڍڙو ڏيئو اٿيو، ان چيو ته بابا تون ڳڻتي نه ڪر، تون جيسين موٽين تيسين آئون جيڪو آهي سو اهو اٿيو بيٺو آهيان، آئون هلڪو ڦلڪي گهٽ ۾ گهٽ روشني جو احساس ته ٿيندو، خبر ته پوندي ڪا نه ڪا شيء ٻري پئي، ڪير نه ڪير آهي، ڪير نه ڪير. لطيف جي مجلس ۾ ڀليڪار. اڄ توهان کي لطيف سائين جي رامڪلي ٿو ٻڌايان. رامڪلي وڏي آهي، ٽي ساڍا ٽي سو چار سو بيت آهن ۽ عجيب جهان آهي رامڪلي جو. رامڪلي پنهنجو داستان ٻڌائي ٿي. رامڪلي معنيٰ جوڳياڻي. پوء ان ۾ جوڳين جا، سامين جا قصا آهن. اهو انهن جي زندگي جو جيڪو سفر آهي اهو ڪيئن ٿو شروع ٿئي، اهو ڪيئن ٿا جيڪو آهي سو جهنگن جهرن ۾ وڃن ۽ هتي لطيف سائين هڪڙا معيار ٺاهي ٿو جوڳين جا ته جوڳين جا جيڪي ڪهڙا انهن جا جوڳين جا جيڪي سي معيار آهن ۽ اهي انهن ۾ ڳالهه ته انسانن جي ٿو ڪري ڇو ته عام روايتي جيڪو جوڳي آهي ڪو انهن جي جيڪا ڪهاڻي آهي انهن جي جيڪا زندگي آهي اها لطيف سائين ڏٺي انهن سان گڏ هليو اهو سڄو جيڪو انهن جو جيڪو ڪلچر هو انهن جون جيڪي به جيڪي خوبصورتيون جيڪي زندگي جون جيڪي هيون اهي سڀئي لطيف سائين انهن سان گڏ رهيو ته معنيٰ اهي لطيف سائين اهي ڏٺيون انهن جو مشاهدو به ڪيو انهن جو ته ان کان پوء لطيف سائين جو وري پنهنجو سفر لطيف سائين پاڻ خود جيڪو آهي سو هڪڙو انقلابي جوڳي هو ۽ ان ان جو جيڪو مقصد هو هن سماج منجهان هي جيڪو ظلم آهي يا هي جيڪو ان وقت جيڪو فتوحات ۽ جيڪو حملي آوري جيڪا هئي سڄي دنيا جي جيڪا ان کان ان کي پاڪ ڪيئن ڪجي ۽ سٺو نظام ڪيئن اڏجي ان جي لاء سٺا ماڻهو به گڏ پئي ڪيا سٺن ماڻهن سان به مليو پئي پر ان خواجه محمد زمان سان مليو مخدوم ٺاري سان مليو صوفي شهيد عنايت سان به مليو ۽ تمام گهڻن ماڻهن سان مليو ڪي ماڻهو ان سان مليا گيوڙي بادشاهه به ان سان مليو، پاڻ به ان سان مليو. ان جي ملڻ جو مقصد ڇا ڪو ماني کائڻي ڪونه هئي، رڳو جيڪو آهي سو رڳو رڳو فوٽو ڪڍائڻ ڪونه هو. ڇو ته اڄڪلهه ملڻ جو مقصد يا ته فوٽو ڪڍائڻ آهي. ان وقت انهن جو درد هو انهن ماڻهن ۾، تڪليف هئي انهن ماڻهن کي، ماروئڙن جي تڪليف هئي. ۽ پوء ڏيندا رهيا، آٿتون ماڻهن کي ڏيندا رهيا ماڻهن کي ته ڪجهه نه ڪجهه ٿيندو، سٺو ٿيندو ۽ تئين تبديل ٿي پوء تئين هاڻي هي ان ماڻهن جا ارکاڻ ٻڌائي ٿو ته هينئر ڪي ماڻهو آهن سٺا ماڻهو آهن، ڪي ماڻهو آهن جيڪي اجتماعي زندگي لاء جيئن ٿا، ڪي ماڻهو انقلاب ۽ آزادي لاء جيئن ٿا پر ڪي ماڻهو رڳو پيٽ جي لاء جيئن ٿا. هاڻي ان تي ڳالهائينداسين ته پوء جيڪو آهي سو وهامي ويندي، رات وهامي ويندي، ڏينهن جا ڏينهن وهامي ويندا. هاڻي هي ٿورو آسان به ٿي پيو آهي، الاهي پڙهيو به اٿئون ۽ ٻولي به ڏاڍي سولڙي آهي. لطيف سائين چوي ٿو ته گولا جي گراهه جا. هاڻي هي معيار پيو ٻڌائي ته هڪڙا جيڪي ماڻهو آهن انهن کي رڳو پيٽ کپي، پيٽ جا اهي مريد آهن. گولا جي گراهه جا جوٺا سي جوڳي. معنيٰ ان مان ٻڌائبو ته هڪڙا جوڳي سچا آهن، ٻيا ٻيا ڪوڙا آهن. هي جيڪي جوڳي گولا جي گراهه جا، گراهه ماني جو گراهه جيڪو چئبو آهي ته گولا جي گراهه جا جوٺا سي جوڳي، چي اهي جوڳي جيڪي جوٺا آهن، اهي جوڳي ڪوڙا آهن، اهي سچا نه آهن، اهي سچا انقلابي نه آهن، ڇو ته اهي سيلفش آهن. اهي خود غرض، مفاد پرست آهن. انهن کي رڳو پنجو وارو جيڪو پيٽ جيڪو آهي سو اهو انهن کي جيڪو آهي ٻيو انهن کي ڪجهه ڪونه کپي. چي ڦٽل سي ڦوڳي. معنيٰ ڦٽل سي ڦوڳي جني شڪم سانڍيا. اهي چئي ته ڪن ڪچري تي هريل آهن. انهن رڳو هي جيڪو پيٽ جيڪي هتي کڻي وڏا ڪيا آهن دول جيڏا ۽ انهن کي ٻيو زندگي جي ڪا به نه خوبصورتي کپي ٿي انهن کي نه ڪو ٻين جي خوشي کپي ٿي انهن کي رڳو پيٽ ڀرڻو آهي انهن کي. چي نوري ۽ ناري جوڳيئڙا جهان. نوري ۽ ناري جوڳيئڙا جهان ۾ جين ٻري ڄڻ ٻاري آئون نه جيئندي ان ري ڳوليان ۽ ڳنڍيان. ڳوليان ۽ ڳنڍيان ويا ويچارا نڪري. چيائين ويچارا جيڪي هئا جوڳي، اهي جيڪي سٺا جيڪي ماڻهو هئا اهي نڪري ويا هليا هاڻي، هاڻي انهن کان سواء جي ته نٿو سگهجي، هاڻي اچو ته انهن کي ڳوليون انهن کي. چي ڳوليان ۽ ڳنڍيان، چي آئون ان کي ڳوليان، پوء ان کي ڳنڍي، ان کي جيئن اٽو ڳنڍبو آهي جيئن، معنيٰ ان کي ڳنڍيان انهن کي، پوء جيڪو آهي سو آئون انهن کي جيڪو آهي سو ماني پچايان، پوء ان کي آئون کائي ڇڏيان، معنيٰ اهو ڄڻ منهنجي زندگي جو هڪڙو سورس ٿي ويو. ڳوليان ۽ ڳنڍيان. معنيٰ آئون ان کي پنهنجو پاڻ سان ائين ملائي ڇڏيان جيئن جو گاسو اٽو جي ڳوهبو آهي پنهنجو پاڻ ۾ ملائبو اچي. چي ڳوليان ۽ ڳنڍيان ويا ويچارا نڪري. ڇو؟ چي ان جي ڪري صحبت جا سنڌيار. جيڪي چار گهڙيون گذاريون سين. آئون نه جيئندي ان ري، آئون انهن کان سواء جي ڪونهان. معنيٰ هي انهن ماڻهن جا معيار ٻڌائي پيو، جن ماڻهن کان سواء جي نه ٿو سگهجي. اسان کي به اهڙن ماڻهن جي ضرورت آهي. مليا آهن اسان کي اهڙا ٻچڙا مليا آهن، دوست مليا آهن، يار دوست مليا آهن، انهن سان گڏ جيئون پيا، انهن کان سواء ڇو دنيا وڏي آهي، سڄي دنيا نه ڪو اسان سان ملي سگهندي، نه ڪو اسين سڄي دنيا سان ملي سگهنداسين. پر جيڪي مليا آهن اهي محبوب آهن، اهي ڀلا آهن. اهي وڇڙن به نه، اهي پري به نه ٿين، اهي الڳ به نه ٿين ۽ اسين به انهن کان الڳ نه ٿيون، هو به اسان کان الڳ نه ٿين، ڇو ته اهي ئي ته گڏ اهي ئي ته گڏيا آهيون، بس گهڻا آهيون، انگرين تي ڳڻڻ جيترا ماڻهو آهيون، گهڻا آهيون، هڪ ٻه ٽي چار سئو ٻه سئو گهڻا، ڪو هزارين لکين ڪروڙين ماڻهو ته اسين ڪونه آهيون، هينئر آهستي ڇڏيندا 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 ماڻهو وڃي دڙي تي بيٺو آهي، هر ڪو اڪيلو ٿي ويو هليو، پر لطيف سائين چيو ته پيارن پرين کان سواء جي ڪيئن سگهبو؟ انهن کان سواء جي نه ٿا جي ڪونه سگهبو، چئي ڳوليان ۽ ڳنڍيان ويا ويچارا نڪري. چئي صحبت جا سنڌيان، آئون نه جيئندي ان ري. هاڻي ڏس ٿو ڏي ته ڏور م ڏيئي ڌار. ڏور م ڏيئي ڌار، ڏورڻ گهڻو ڏاکڙو. جيڪڏهن تون ڏورڻ ٿو چاهين، جيڪڏهن محبوب کي ڳولڻ ٿو چاهين يا ڪو مقصد ماڻڻ ٿو چاهين ته ڏيئو، ڏيئو معنيٰ روشني، روشني معنيٰ علم، ڄاڻ. معنيٰ پهرين جنهن شيء کي تون ڄاڻڻ ٿو چاهين ان جي ڄاڻ ته حاصل ڪر. اهو ڪيترو پري آهي، رستو ڪهڙو ويندو ۽ اهو ڪيئن گهڻن ڏينهن ۾ پهچبو. بنا جگاسو ڏيئي جي اونداهيء ۾ هٿوراڙيون هڻندي توکي ڪابه شيء ڏسڻ ۾ ڪانه ايندي، تنهن جي ڪري ڏور م ڏيئي ريء ڏيئي. ڏور م ريء ڏيئي، ڏورڻ گهڻو ڏاکڙو، تان تان هوئج حجري. معنيٰ تيستاڻي گهر ۾ ويٺو هج، پنهنجو پاڻ کي بچاء، گهر کي گهر کي به بچاء، ڇو ته ٻاهر جيڪڏهن تون سواء پلاننگ جي سواء ڪنهن مقصد جي جيڪڏهن تون نڪرندين ته پوء ته تون ته جيڪو آهي سو کاڄ ٿي ويندين هليو جيڪو آهي سو بلائن جو کاڄ. چي جڏهن پاسي پاڻ ٿئين، جڏهن تون هي پاڻ منجهان جيڪا تنهنجي جيڪا ڪوڙي جيڪا انا آهي، جيڪا ڪوڙي جيڪا تنهنجي جيڪا اگو جيڪا آهي، اها اها جيستائين نه نڪري، اها جيڪي جيڪو هٺ، وڏائي ۽ جيڪو مان مان تون ڪريو ويٺو آهين، اهو جيسين نه نڪري تيستاڻي جيڪو آهي سو توکي جيڪو آهي سو گهر ۾ رهڻو آهي. جڏهن اها نڪري وڃي، جڏهن تون ان دنيا سان ڳنڍجي وڃين تون، جڏهن توکي خبر پئجي وڃي، توکي رستي جي خبر پئجي وڃي، تون ڀلي پوء گهر ڇڏي ڏي، تون گهر مان نڪري پو، تون پوء تون جدوجهد ڪر، پوء پنهنجي آزادي جي لاء، پنهنجي مقصد جي لاء، جڏهن پاسي پاڻ ٿئين، تڏهن ڇڏج تڪيو. معنيٰ في الحال تون تڪيو ڪر، ويهه. هينئر تون ويهين ئي ڪونه، توکي خبر ئي ڪونهي تون ڪٿي آهين الائي ڪونهين. تنهنجي ڪري ويهه، غور فڪر ڪر، يار دوستن سان صلاح ڪر، يار دوست توسان صلاح ڪندا، توکي ٻڌائيندا، پوء جڏهن ڪمپليٽ ٿي وڃي ڳالهه، فارمولو هٿ اچي وڃي، رستو ملي وڃي، ان کان پوء نڪري پوندي، سڄي دنيا تنهنجي آهي. ڏورڻ گهڻو ڏاکڙو. اڃا به چئي ٿو بابا تڪڙ نه ڪريو. ڏورڻ گهڻو ڏاکڙو، ڏور م ڏيان ڌار. ڏيئي کان سواء ڏيئي کان سواء نه جيئو. ڇو ته ڏورڻ ڏاڍو ڏاکڙو آهي معنيٰ علم کان سواء نه جيئو. علم کان سواء توهان جيڪو آهي سو ٿاڦوڙا هڻندا توهان کي منزل ڪانه ملندي ڪوڙين لک هزار. ڇا ته ٻين اڳي ڪوششون ڪونه ڪيون ڇا؟ توهان کان اڳي تمام گهڻا ماڻهو هئا، تن جيڪو آهي سو انقلاب جي به ڪوشش ڪئي، آزادي جي به ڪوشش ڪئي، هن جيڪو آهي سو ناڪاري، ردي ۽ مدي خارج سماج کي ڊاهڻ جي به ڪوشش ڪئي، پر مارجي ويا هليا. معنيٰ هو اڃا ميچوئر ئي ڪونه ٿيا هئا، ڪو رستو ئي ڪونه ٺهيو هو، تنظيم ئي ڪانه ٺهي هئي، پارٽي ئي ڪانه ٺهي هئي، اڳواٽ اعلان ڪري ويهي رهيا، اعلان ڪري ويهي رهيا ته جهڙپجي ويا هليا، کڄي ويا هليا، ڪي مارجي ويا هليا، ڪوڙين لک هزار ان اونداهيء انڌا ڪيا. اها جيڪا جهالت جي جيڪا اونداهي جيڪا آهي، اڻ ڄاڻائي جيڪا آهي، ان تمام گهڻن ماڻهن کي جيڪو آهي تباهه ۽ برباد ڪري ڇڏيو، تنهن جي ڪري ڏاها ٿيو. لطيف سائين فرمايو تو جو ڏيئو ڀائي. معنيٰ هڪڙو ڪو اهڙو ماڻهو مليو آهي جيڪو ڳالهه سچ سٺي ۽ صحتمند ڳالهه ڪري ٿو پر پوء به جيڪو آهي سو همراهه کي ڀروسو نٿو اچي ڀئي هي ته ڏيئو آهي ننڍڙو آهي ڀئي جي رات اونداهي ٿي وڃي سج لهي وڃي هليو او ٽئگور صاحب واري ڳالهه او سج چيو هاڻي آئون وڃان ٿو ڪو مڙس ماڻهو هجي ته جيڪو آهي سو آئون صبح جو وري موٽي ايندس تيستاڻي به رات جو ڪجهه نه ڪجهه روشني جيڪو آهي سو ڪريو بيٺو هجي جيسين آئون هتان ڪم لاهي وري موٽي اچان. ٻين کي روشني ڏئي اچان ٻي دنيا کي ته ٻيو ڪير ڪونه اٿيو ننڍڙو ڏيئو هو ننڍڙو ڏيئو اٿيو ان چيو ته بابا تون ڳڻتي نه ڪر تون جيسين موٽين تيسين آئون جيڪو آهي سو اهو اٿيو بيٺو آهيان آئون هلڪو ڦلڪي گهٽ ۾ روشني جو احساس ته ٿيندو خبر ته پوندي ڪا نه ڪا شيء ٻري پئي ڪير نه ڪير آهي ڪير نه ڪير هي ننڍڙو آهي ته ڇا ٿي پيو ننڍو تان ڪوهه پر وکين آهي وترو وڏو ڪاڪ ڪنجهن ۾ پهس پکيء جي پوء چي ان ڪر سندو ڪو ميو ماٺو نه ٿئي ته لطيف سائين به اها ئي ڳالهه ٿو ڪري تو جو ڏيئو ڀانئيو سا سورج سهائي هي چنڊ آهي نه اهو چنڊ کي به سج جي روشني ملي آهي هي جيڪو ننڍڙو ماڻهو آهي جيڪو سٺي ڳالهه ڪري ٿو وڏي ڳالهه ڪري ٿو اهو ننڍڙو ماڻهو نه آهي ان ننڍڙي ڳالهه کي ننڍڙي ماڻهو کي اها ننڍڙي ڳالهه ڪنهن وڏي ماڻهو کان ملي آهي تنهن جي ڪري اها ڳالهه ٻڌ، پوء ٻيون به گهڻيون ڳالهيون ان ننڍڙي ماڻهو وٽ هونديون، ان کي ننڍو نه سمجهه، ان کي ڏيئو نه سمجهه، ان کي تو جو ڏيئو ڀانئيو سورج سهائي، اها اها به سج جي روشني آهي، تون ائين نه سمجهه اها به ڏيئي جي آهي، چئي ته انڌن اونداهي. انڌن اونداهي جي رات وهامي ڏينهن ٿيو، باقي جيڪڏهن توکي ڏسڻو ئي ڪونهي ڪو، توکي مڃڻو ئي ڪونهي ڪو، توکي اٿڻو ئي ڪونهي، توکي جيئرو ئي ڪونهي ٿيڻو ته پوء ڀلي جيڪڏهن رات وهامي جيڪڏهن ڏينهن ٿئي، پوء به توکي ڏسڻ ۾ ڪجهه ڪونه ايندو. جيڪڏهن سج اڀري به ويو، جيڪڏهن تون انڌو آهين ته توکي پوء به ڏسڻ ۾ ڪجهه ڪونه ايندو، پر جيڪڏهن تون سڄو آهين ته پوء هي چنڊ جي روشني تي، هي تارن جي روشني تي، ڏيئي جي روشني تي به تون پنهنجو سفر جاري رک، تون اڳتي هل. ٻه ٽي اهڙا بيت آهن ته هي اڻ کٽ آهي لطيف جو ڪلام ۽ لطيف جو فلسفو کٽڻ جو ئي ڪونهي ڪو پيو توهان کي ٻڌائينداسين ۽ ٻه ٽي بيت توهان کي ٻڌايان ٿو ان جي تشريح ڪونه ٿا ڪريون ڇو ته هڪڙو اهڙو بيت جيڪو آهي اهو وري به ڪلاڪ ڪلاڪ جي تشريح چاهي ٿو. سامي سامي چاهين سک طلبي. سامي چاهين سک طلبي هوء م هوندن جيئن چي لاهوتي لطيف چئي چي لاهوتي لطيف چئي هون آديسين ايئن چي سي ڪاپڙي ڪيئن چي سي ڪاپڙي ڪيئن جي تعلق رکن تڪيا جي سامي چئجي تنهن کي سامي چئجي تنهن کي جنهن سڀنيان سري. ان تي غور ڪجو ان بيت تي. سامي چئجي تنهن کي جنهن سڀنيان سري، چي پر گهر وڃي ڪي نه ڪي، چي پرائي گهر به ڪونه ٿو وڃي. پر گهر وڃي ڪي نه ڪي، پر گهران به ڪي نه گهري، چي پٺيء پير پوري حقيقت هاديء جي. معنيٰ هادي جي جيڪا حقيقت آهي، جيڪو رستو آهي محبوب جو، ان رستي رستو وٺيو وڃي پيو ۽ اهو جيڪو آهي سو ان کي دنيا جي به پرواهه ڪونهي ڪا، پنهنجي پرواهه به جيڪو آهي سو ڪونه ٿو ڪڍي. چي پٺيء پير پوري حقيقت هاديء جي. مهربانيون اهو رامڪلي جو سڄو جيڪو سر آهي اهو به پڙهنداسين اهو توهان کي ٻڌائينداسين باقاعدي پر اهو ان لاء توهان ضروري آهي ته جيڪو پاڻ اڄڪلهه جا يوٽيوب جي اوطاق تي ويٺا آهيو ۽ اهو توهان جو جيڪو چينل آهي اهو گهڻن دوستن کي ٻڌايو گهڻن دوستن کي ٻڌايو ته ان چينل تي اچن ته جيئن توهان کي تمام گهڻيون شيون توهان کي ٻڌائي سگهون ڇو ته اسان وٽ وقت ڪونهي ڪو، تمام ٿورڙو وقت آهي، جيڪو به وقت آهي ان ۾ جيڪي ڳالهيون ٻڌائي سگهون اهو جيڪو آهي توهان کي ٻڌايون ته جيئن توهان اهي ڳالهيون وري ٻي دنيا کي ٻڌائي سگهو. مهرباني توهان جي. زندگي رهي ته توهان سان هر وقت گڏ هونداسين ۽ اهو جيڪو علم آهي تيستائين اسان کي مهلت کپي ٿي جيستائين اهي توهان جي امانت توهان تائين پهچائي سگهون.